شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما. الحمد لله، والصلاة والسلام على رسول الله. مۇھتەرەم مۇسۇلمانلار، مۆمىنلەر، ھەممىڭلارنىڭ مۇبارەك رامىزاننى ئاللا قوبۇل ئەتسۇن. قىلغان ئىبادىتىڭلارنى ئاللا قوبۇل ئەتسۇن. مېنىڭ بۇنداق قىسقا ۋاقىتتا سىزنىڭ قىممەتلىك ۋاقتىڭلارنى ئېلىش ئەمەستىن، ئاستىمدا كېلىپ، پات-پات مۇشۇ يەردە بىر ۋەز-نەسىھەت قىلىپ بېرىشنى مەن ئويلايتتىم. بىراز ئارىمىز ئۇزاق بولۇپ قالدى. مەن سىلەرگە مۇشۇ كۈنىمىزدە بەك دىققەت قىلىنمايۋاتقان بىزنىڭ ئىككى مەسىلە ئۈستىدە قىسقا بىر گەپ قىلىپ بەرمەكچى. بۇ ئىككى مەسىلىنىڭ بىرسى، بىز داۋاملىق مەيلى ناماز بولسۇن، مەيلى زاكات بولسۇن، مەيلى باشقا دىنىي ئىبادەت بولسۇن، مۇشۇنى كاللىمىزدا نېمە دەپ ئويلاپ كېلىۋاتىمىز دېسەم، بۇنى قىلمىساق بولمايدۇ. بۇ بوينىمىزنىڭ قەرزى، بۇنى ئادا قىلمىساق جەننەتكە كىرەلمەيمىز، دوزاخقا كىرىپ كېتىمىز دەپ قورقۇپ، مۇشۇنداق ئەمەل قىلىمىز. بۇ توغرا، بۇنىڭ خاتا يېرى يوق. ئەمما بىز شۇنىمۇ ئويلاپ باقايلى، ھېچبىر ئىبادەت جانابى ئاللا بىزنى قورقۇتۇش ئۈچۈن، بىزگە سېلىق سېلىش ئۈچۈن، بىزنى زورلاش ئۈچۈن پەرز قىلىنغان ئەمەس. ئەسلى ئۇنى باشقا بىر تەرەپتىن قارىساڭلار، ھەر بىر ئىبادەت جانابى ئاللاغا يېقىنلىشىش ئۈچۈن، جانابى ئاللانىڭ رەھمىتىگە، مەرھەمىتىگە ئۇلىشىش ئۈچۈن بىزگە كۆرسىتىپ بېرىلگەن بىر يول. يەنى ئاللانىڭ بىر مەرھەمىتى. مەسىلەن، دەيلىككى، بىز نامازنى، يا شۇ نەدىن چىقتى شۇ ناماز؟ قىلمىساق تېخى بولمىغان ئەمەس. يا خېلى ياخشى، ھەنىم بولسا مۇشۇ نامازنى بىزگە پەرز قىپتىكەن جانابى ئاللا. مۇشۇ ناماز ئوقۇش ئارقىلىق بىز ئاللانىڭ رەھمىتىگە ئۇلىشالايدىكەنمىز. مۇشۇ كۆرسەتىپ بەرگەن يول بويىچە دەيدىغان بىر پوزىتسىيوندا نامازنى ئادا قىلساق، بۇنى تېخىمۇ بەك بىر مۇھەببەت بىلەن، تېخىمۇ بەك سۆيگۈ بىلەن، تېخىمۇ بەك ئۇنى ناھايىتى جاي-جايىغا چۈشۈرۈپ ئادا قىلالايمىز. خۇددى شۇنىڭغا ئوخشاش، زاكات. زاكاتنى بەرمىسەڭلار بولمايدۇ. مېلىڭلارنىڭ ھارام بولۇپ كېتىدۇ. ھە، جەھەننەمگە كىرىپ كېتىسىلەر، جەننەتكە كىرەلمەيسىلەر. بىزنىڭ ئەمدى ئەھلى ئىلىملىرىمىز تېخىمۇ مۇشۇ ھەممىسىنى ھېلىقى تايەگە قىساپ، مۇشۇنداق بىر تەبلىغ قىلىپ ئۆگىنىپ قالغان ئىكەنمىز، بىزنىڭ ۋاقتىمىزدا مۇنداق. بىردە يەنە بىر تەرىپىنى ئويلاپ بېقىڭلار. ھە، زاكاتنى بېرىش دېگەن بىزگە ئاللانىڭ ئەڭ چوڭ رەھمىتىنى ئەپ كېلىدۇ. جانابى ئاللا ھەنىم بولسا ئاشۇ زاكاتنى بىزگە پەرز قىپتىكەن، بىز نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن نەرسىلىرىمىزنى مۇشۇ ئارقىلىق ئاسانلا ھەل قىلىۋالدۇق ئەمەسمۇ دەيدىغان بىر پوزىتسىيوننى، ئەلۋەتتە، بۇنىمۇ ياخشى ئويلاشقا توغرا كېلىدۇ. ھەم بۇ ئىككىسىنىڭ ئۆرنىكىنى بەردىم. بۇندىن باشقىمۇ قېرىنداشلار، پۈتۈن مۇشۇ بىزگە پەرز قىلىنغان ئىبادەتلەر ئەينى ۋاقىتتا بىزنى قىسقا يولدىن، قىسقا يولدىن، ئاسان يولدىن ئاللاغا ئۇلاشتۇرىدىغان، ئاللانىڭ مەرھەمىتىگە يېقىنلاشتۇرىدىغان بىر ۋەسىلە. بىز بۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتە خوش بولۇشىمىز، سۆيۈنۈشىمىزگە توغرا كېلىدۇ. ھە، بۇنى قىلمىساقمۇ بولامدۇ؟ ياق، قىلمىساق بولمايدۇ. تەبىئىيكى، بۇ ئاللانىڭ پەرز ئەمرى. بىز ئۇ قىلمىساق بولمايدىنى ئالدىغا چىقىرىۋېلىپ، ئاندىن كېيىن قىلغان ۋاقتىدىمۇ ئاشۇ گەدەنكەشلىك قىلىپ، ئەمدى خەق قانداق قىلارمۇ دەپ، مۇشۇنداق قىلىدىغان بىر پوزىتسىيونغا ئۆتۈپ قالساق، بۇ ئىبادەتنىڭ ئەسلى روھىغا ئۇيغۇن بولمايدۇ. ئىبادەتنىڭ ئەسلى روھى سەۋگىلە، مۇھەببەتلە، خۇددى مەسىلەن، بىر بالىمىز بىزدىن بىر نەرسە ئىستىگەن بولسا، ئاشۇ كۆڭلىمىز خالىمىساقمۇ، ئەمدى خەق بەرمىسەم دېسەكمۇ، ئەي، بالىمىزنى خوش قىلىش ئۈچۈن ئاشۇ ۋاقتىمىزنى چىقىرىپ ئاشۇنداق قىلىمىز. نېمىشقا؟ بالىمىزنى ياخشى كۆرىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىبادەتكە بىر شەپقەت بىلەن، سەۋگى بىلەن، مەرھەمەت بىلەن بىر كۆز قارايلى. بۇ ۋاقتىدا بىزنىڭ ئىبادىتىمىز تېخىمۇ ياخشى بولىدۇ. مەن ھازىر سىلەرگە دېسەم، تۈركىيەدە ياشاۋاتىمىز، سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر، سىلەرنىڭ ئەلھەمدۇلىللا خېلى نامىزىڭلار خېلى يامان ئەمەس. بەك ياخشى دەپ بولمايدۇ، خېلى يامان ئەمەس، باققاندا. نېمىشقا ئۇنداق دەيسىلەر دېسەڭلار، ما نامازنى ھەممەڭلار پېسسىۋىسىڭلار قاراپ ئۆگەندىڭلار. ما پېسسىۋىسىڭلار قاراپ ئۆگەندىڭلار، ئۇنداق ئەمەس. نامازدا پەيغەمبەرنىڭ كۆرسەتكەن بويىچە ئۆگىنىمىز. شۇ بويىچە قىلىمىز. ئۇنى كۆرسەڭچۇ دېسە، ئۇنىڭ ھەر بىر مەرھەلىسىدە، باقىڭ، ھەر بىر مەرھەلىسىدە بىر ئاللاغا شۈكۈر، بىر دۇئا، بىر تەسبىھ بار. بىز بۇنى قانچىلىك قىلالىغىنىمىزنى مەن ئۇنى دەپ كەتسەم ھازىر، يەنە ئىش باشقا يەرگە كېتىپ قالىدۇ. مەن ئۇنى باشقا ۋاقىتتا بىز سىزگە چۈشەندۈرۈپ قويىدىغان بىر ۋاقىت بولىدۇ. بۇ ناماز دېگەن مەسىلە، مەن سىزگە دەي. مەن ئاددىي بىر مىسالغا ئالسام، ئاشۇ چوڭ بىر ئادەمنىڭ ئالدىغا كىرسەڭلار، تېلېفونۇڭنى ئوينىمايسىلەر، بىر نەرسىلەر ھەپىلەشمەيسىلەر، ئاشۇنى تىڭشاپ تۇرىسىلەر. ئەي، ناماز ئۇنىڭدىنمۇ بەك جىددىيىتى بولغان بىر ئىبادەت. ئەمما بۇنى بەزى ياشلىرىمىز بىلەلمەي، شۇ كالتۇر كۈلتۈرلەر ئاشۇ قوپۇپلا قېچىپ كېتىۋاتقان. ئەمما تۈركىيەدە بەزى جامىدە شۇ تاراۋىھلار بار، كۆرۈۋاتىمىز. يا ئۇنىڭ يېرىگە قىلمىساڭمۇ نېمە بولىدۇ ئۇنى دېسەم، بەزىسى دەيدۇ، نېمە دېگەن گەپ دەيدۇ. ناماز قىلغان كۆرۈنۈپ، ناماز قىلمىغان بولۇپ قالىمىز. دارىمىدە رەسۇلۇللانىڭ بىر ھەدىسى باركەن، دارىمىنىڭ سۈنەنى دەپ، مۇشۇ ئۆزبېكىستاننىڭ دارىم كۆيىدە بىر ئالىمىمىز بار، ئەھلى ئىلىم بىلىدۇ. ناھايىتى ياخشى، ساھىھ بىر سۈنەن. ئاشۇنىڭدا بىر ھەدىس كۆزۈمگە ئۇچراپ قالدى. دەيدۇ، بەزى كىشىلەر ناماز قىلىپ، پەقەتلا ئاشۇ مەشغۇلىيەتتىن باشقا نەرسە قولغا كەلمەيدۇ. نەتىجە ئالالمايدۇ. يوق، ناماز قىلغاندا بۇ، نېمە بولدى، مەن ناماز قىلغان يا، نامىزىڭ نامازىڭمۇ دېدى. بەزى كىشىلەر روزا تۇتىدۇ ۋە ئۇ تۇتقان روزىسىنى پەقەتلا قورسىقى ئاچ قالىدۇ، ئۇ قەدەر. ئۇنىڭ نە ساۋابى، نە روزا تۇتقان بىر نەرسە قالمايدۇ. نېمىشقا؟ ئاشۇنى ئۆزىنىڭ شەرتلىرىگە ئۇيغۇن. ئەڭ بىر بەسىت مىسالغا ئالساق، مەسىلەن، سىزنىڭ بەزىلىرىڭلار ئۇستا، بەزىلىرىڭلار بىر ئىشنى ھۈنەرۋەن بىلىسىلەر. بىرسى مۇنداق، مانى قىلىپ بېرىڭە بالام، يا مانى قىلسا شاگىرت دېگەن ۋاقتىدا، مۇنداق قىلسا، ۋاي بوپتۇ، ئەنە بولسا قىپسىز دەمسە، يا ما بولماپتۇ، ماۋۇ مانى مۇنداق قىلمىساق بولمايدۇ مانى دەمسىلەر. ئويلاپ بېقىڭلار. بۇ ھەر قانداق ئىشنىڭ مۇشۇنداق بىر روھىي تەرىپى بار. مەن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن گېپىمنى ئۇزارتماي، ئىككىنچى بىر مەسىلىگە ئۆتمەكچى. شۇڭا مۇشۇ ئىبادەتلىرىمىزنى بىر ئالۋاڭ، بىر سېلىق، نەدىن چىقتى بۇ؟ مۇشۇنى قىلمىسام بولمايدىكەن دەيدىغان پوزىتسىيوندا ئەمەس. ھەر نېمە بولسا، تۈركلەر ئىيىكى دەيدۇ. ئىيىكى، ئاللا مۇشۇنى ماڭا كۆرسىتىپ بېرىپتۇ. مۇشۇ بولمىغان بولسا، مەن قەيەردىن تاپاتتىم بۇ يولنى؟ ئەنقەرەگە بارىدىغان يول ئۈچۈن يوغان بىر يول ياساپ قويۇپتۇ. ئاشۇ يول بولمىغان بولسا، قانداق ماڭاتتۇق تاغنىڭ ئارىسىدا ئۇياققا بۇياققا ئەگرى-بۈگرى يولدا؟ ھەر نېمە بولسا ئاشۇ يولنى سېلىپ قويۇپتىكەن دەپ ماڭىمىز، شۇنداقمۇ؟ خۇددى مۇشۇ ئىبادەتمۇ ئاشۇنىڭغا ئوخشاش، بىزنى ئاللانىڭ مەرھەمىتىگە ئاپىرىدىغان، رەھمىتىگە ئاپىرىدىغان بىر ۋەسىلە. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىبادەتنى بىر ئالۋاڭ يېرىگە ئەمەس، ئۇنى ناھايىتى سەۋە-سەۋە، بۇنىڭ قەدىر-قىممىتىنى بىلىپ، ياخشى ئادا قىلايلى. ئىبادەتلەر ھېچبىر زامان كۆپلۈك ئەمەس، ۋاسپى ناھايىتى ياخشى قىلىش، ئىخلاس بىلەن قىلىش. بۇ ئاساس. ئەمدى ئىككىنچى بىر مەسىلە دېگىنىم، قېرىنداشلار، شۇ. ھەممىمىز بىلىمىز، مەيلى ناماز بولسۇن، مەيلى زاكات بولسۇن، بىزنىڭ ئىبادىتىمىزدە ئىككى تۈرلۈك ئىبادەت شەكلى بار. بىرسى پەرز دەيمىز، يەنە بىرسى ناپىلە دەيمىز. پەرزدىن سىرتقىنى ناپىلە دەيمىز. بۇ ناپىلىنى مەيلى سۈننەت دەڭلار، مۇئەككەد دەڭلار، سۈننىتى زاۋائىد دەڭلار، ھەممىسى شۇنداق. ناپىلە دېگەن گەپ پەرز ئەمەس دەيمىز. پەرز بولمىغان، رەسۇلۇللانىڭ بىزگە تېخىمۇ ئاللاغا يېقىنلىشىش ئۈچۈن كۆرسەتكەن ناپىلە ئىبادىتى دەيمىز. بۇ ئىككىسىدىكى ئاساس مۇنداق، قېرىنداشلار. پەرز ئىبادەتلەرنىڭ ئاساسى ئاشكارا قىلىش. بۇ پەرزدە ھېچبىر زامان ئاشكارا قىلساق رىيا بولمايدۇ. مانا ئاڭلاڭلار. مەيلى مۇشۇ پەرز ناماز بولسۇن، نېمىشقا مۇشۇ جامائەتلىك قىلىمىز؟ جامائەتلىك قىلىمىزنى كۆردى مىللەت. ما ئادەم جامائەتكە چىقسۇن دەپ قالىدىكەن، مەن ئۆيۈمدە قىلاي دېسەك بولمايدۇ. ئاشۇ جامائەتلىك قىلىمىز، ئاشكارا قىلىمىز. زاكاتنىمۇ، پەرز زاكاتنى ئاشكارا بېرىمىز، ئاۋۇ زاكات دەپ بېرىمىز. مانا ئاڭلاڭلار. بۇ ياردەملىك قىلساق ھېساب ئەمەس، مانا ئاڭلاڭلار. ياردەملىك قىلساق ھېساب ئەمەس. پەرز بولغاننى ئوچۇقتىن بېرىمىز. ئەمما ناپىلىنىڭچۇ دېسە، پەرز بولمىغان ئىبادەتنىڭ، مەيلى ناماز بولسۇن، مەيلى زاكات بولسۇن، مەيلى قانداق ئىبادەت بولسۇن، ئۇنىڭ مەخپىي قىلىنىشى ئەۋلا. بۇ تېخىمۇ بەك مەقبۇل بولىدۇ. ئۆلىمالار ھەممىسى بىلىدۇ بۇنى. شۇڭا رەسۇلۇللا سۈننەت نامازلىرىنىڭ ھەممىنى ئۇياڭدا قىلىڭ دەيدۇ، ئۆيدە قىلىدۇ. ئۆيدە قىلىشنىڭ سەۋەبى نېمە؟ تېخىمۇ بەك ئالدىرىماي، تېخىمۇ بەك ئاللا بىلەن باش-باشا، ئۆينىڭ ئىچىدە ھېچبىر بىزنى مەشغۇل قىلىدىغان نەرسە يوق. مۇشۇنداق قىلغىن ئىكەن. ئەمدى بۇنى ھازىر تەكشۈرۈپ چىققىلى بولمايدۇ. بۇ يەردە ھازىر ئۆگىنىپ قالغىنىمىز مۇشۇ يەردە پۈتۈن ۋەزىپىمىزنى ھەممە مۇشۇ يەردە ئورنىغا ئۆتۈپ كېتىمىز. ئۆيگە بارغاندا ئۇخلايدىغان يەر. ئەمما ئۆيدە ئۇخلايدىغان يەر ئەمەس، بۇ يەر ناپىلە ئىبادەت قىلىدىغان يەر. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ ھازىر مۇشۇ زاكات ئېيى، مۇشۇ ھازىر ياردەم ئېيى. مۇشۇ ۋاقىتتا مۇشۇ زاكات ئىلە زاكات خارىجىدىكى ياردەمنى ئايرىمىساڭلار، بۇ ناھايىتى سىلىگە جىددىي، قىيامەتتە بۇنىڭ ھېسابىنى بېرەلمەي قالىسىلەر. چۈنكى زاكاتنى لايىقى بولغان يەرگە، قۇرئانى كەرىمدە كۆرسەتكەن يەرگە، بۇنىڭ زاكات بولغانلىقىنى ئوچۇق بىر شەكىلدە ئوچۇق بەرسەك بولىدۇ. ئەمما ناپىلىنى مەيلى بايغا بەرسەكمۇ بولىدۇ، كەمبەغەلگە بەرسەكمۇ بولىدۇ. مەسىلەن، ئىپتار دەيمىز، بىر ناپىلە ئىبادەت. شۇڭا ئۇ يەرگە بايمۇ كېلىدۇ، زاكات بېرىدىغان دەپ بايمۇ كېلىپ شۇ يەردە ئىپتار قىلىدۇ. ياق، سەن يېسەڭ بولمايدىغان دەيمىزمۇ؟ دېمەيمىز. ئەمما زاكاتنى لايىق بولمىغان كىشى يېسە بولمايدۇ. ئۇ باشقىسىنىڭ ھەققى. شۇڭا ما ئىككىسىنى ئايرىمىساڭلار، خۇددى ما يەردىكى بەزى ئىنسانلاردەك مەسچىتكە نېمىشقا كەلدىڭ؟ ناماز ئوقۇغىلى كەلدىم. ھا ناپىلە نامازنى ئوقۇدۇڭ، ھا پەرزنى. مەسچىتكە ناماز ئوقۇغىلى ئەمەس، پەرز ئوقۇغىلى كېلىمىز. شۇڭا بۇ يەردە ئەڭ ئاخىرقى ئىپادەم شۇ بولسۇن، قېرىنداشلار. قۇرئانى كەرىمدە ئىككى يەردە، ئەستەئىزۇبىللا، «ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون». ھە، توغرا ئوقۇدۇممۇ؟ ياق. ئىككى يەردە، ھەشر سۈرىسىدە ۋە تاغابۇن سۈرىسى، يانلىش بولمىسام ئەندىسى، ئىككى يەردە مۇشۇ ئايەت ئۆتۈلدى. بۇ ئايەت كۆپىنچىڭلار بۇنىڭ تەپسىرىنى ئاڭلىغان بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ئايەت نېمە دېگەن بولىدۇ دېسەڭلار، ھەر كىمگە، ھەر بىر مۇسۇلمان كىم بولسا بولسۇن، ئەگەر شۇھھە نەپسىدىن ساقلىنىپ قالالىسا، ئىشتە ئۇلار مۇشۇ دۇنيانىڭ ئىمتىھانىدىن ئۆتۈپ كەتكەنلەر. مۇفلىھۇن دېگەن، پەلاھە ئەرەن دېگەن ئىمتىھاندىن ئۆتۈپ كەتكەن دېگەن. ھەممە ئىشتا ئىمتىھان بارغۇ بىزنىڭكى. ھە، شوپۇرلۇق ئىمتىھان بار، يا ئۆتىسىلەر، شوپۇرلۇق ئەھلىيەتنى ئالىسىلەر، يا ئۆتەلمەيسىلەر، يەنە ئوقۇيسىلەر، يەنە بىر قېتىم ئىمتىھان قىلىسىلەر. ھە، شۇ پەلاھ دېگەن، ئەفلەھە يۇفلىھۇ، قەد ئەفلەھەل مۇئمىنۇن. مۇشۇ يەردىكى ئىپادە پەلاھە ئەردى دەپ تەرجىمە قىلىدۇ. ئايەتنىڭ مەنىسىنى مەن سىزگە چۈشەندۈرۈپ قوياي. ئىمتىھاندىن ئۆتتى دېگەن. ئىمتىھاندىن ئۆتسەك نېمە بولىدۇ؟ ئاللانىڭ جەننىتىدىكى مەرھەمىتى بولۇشىمىز. ئاشۇ شۇھھە نەپسىدىن ساقلىنىپ قالغان كىشى ئاشۇ ئىمتىھاندىن ئۆتكەن كىشىلەر. بۇ شۇھھە نەپس نېمە دېگەن گەپ دېسە، شۇھ دېگەن بېخىللىق دېگەن گەپ. بېخىللىق، بىز بېخىل دەيمىز، بۇ جىمى دەيمىز. ئاشۇ شۇھھە نەپسىنى قارىغان. مۇشۇ بېخىللىق، مالنى بەك ياخشى كۆرگەنلىكىمىز ئۈچۈن مۇشۇ قەلب ئىششەپ كېتىدىكەن. شۇنداق مۇشۇ يەرگە، ئاشۇ ئىچىمىزنىڭ، يۈرىكىمىزنىڭ بىر يەرگە سېلىۋالساقمۇ، يەنى شۇنداق بۇنى قويالماي قالىدىكەنمىزدە، ئاشۇنداق ئىشلەپ كەتكەندىن كېيىن ئۇنى بىزگە پەقەت بەرگىمىز كەلمەيدۇ. ئاشۇنداق ھالەتكە كېلىپ كەتكەن ۋاقىتتا نېمە بولىدۇ دېسەڭلار، ئۇ بېخىللىشىپ، ھەتتا ئۆزىمۇ خەجلىگىلى ۋاي تۈگەپ كېتىدۇ. كۆزى قاراپ ئۇنى پېتىنالماي، ئاشۇنداق بىر ھالەتكە كېلىپ كەتكەندە، ئۇ شۇھھە نەپس بولىدىكەن. بۇنىڭ باشقا بىر كۈنىمىزدىكى ئىپادىسى، يەنى ئىنسان بەك مەنچىل بولۇپ كەتكەن ۋاقىتتا، مەن بولسام بولدى، ئاشۇ بالا-ۋاقىلىرىغىمۇ قارىمايدىغان، بالا-ۋاقىسى ئاچ قالسۇن، ئۆزىنى ئاشۇ داۋاملىق ئاشۇ ھەر جەھەتتىن كومفورتلا ياشاپ تۇرىدىغان مۇشۇنداق بىر ھالەتكە ئۆتۈپ كېتىدۇ. شۇڭا بۇ كىمكى مۇشۇ نەپسىنىڭ بېخىللىقىدىن، مۇشۇ قەلبىگە بېخىللىق ئىشلەپ كەتكەن مۇشۇ ئىللەتتىن ساقلىنىپ قالالىسا، ئۇ كىشى ئىمتىھاندىن ئۆتكەن كىشىدۇر. مەن بۇ ئايەتنىڭ تەپسىرىگە بىر قانچە يەر قاراپ باقتىم. بىرىنچى يەردە ئۆتكەن يېرى، ئاشۇ مەدىنىلىك ئەنسارىيلارنى، قۇرئانى كەرىمدە ئۇنى مەدھىيەلەپ، مۇشۇ ئەنسارىيلار ئاشۇ نېمىدىن ئۆتۈپ كەتكەن كىشىلەر دېگەن مەزمۇندىكى ئاشۇ ئايەتنىڭ مىسداقى ئاشۇ يەردە ئىكەن. ئىككىنچى يېرىگە قارىسام، ئۇنىڭ بېشىدا مۇشۇ ئىنفاق قىلىش مەسىلىسىدە، خەير-ئېھسان قىلىش مەسىلىسىدە، مال-مۈلكىمىزنى پايلىشىش مەسىلىسىدە ئوتتۇرىغا قويۇلۇپ، ئاشۇ ئايەت ئۇندىن كېيىن دېيىلگەنىكەن. يانلىش خاتىرىلىمىيورسام، ئابدۇراھمان ئىبن ئەۋف دېگەن بىر ساھابىمىز بار، بىلىسىلەر. ئاشۇ ساھابە تاۋاپ قىلغاندا، بىر ئادەم يېنىدا دىققەت قىلىپ كېتىۋاتسا، داۋاملىق تاۋاپتا، «اللهم قني شح نفسي، اللهم قني شح نفسي»، مۇشۇنىڭدىن باشقا بىر دۇئا قىلماي، مۇشۇ دۇئا قىلغانىكەن. قىلغاندىن كېيىن، يېنىدىكى سورايدىكەن، يا بۇ نېمانداق بۇ شۇھھۇ نەپسىمدىن قورۇ، يا رەببىم، مېنى نەپسىمنىڭ بېخىللىقىدىن ساقلا دەپ بۇنداق دۇئا قىلىپ كەتسە دېسە، مۇشۇنى باشارماق ئەڭ زور، مۇشۇنى قىلالىساق، قالغان ئىش دېگەن ھەممىسى ئۈنۈم بولۇپ كېتىدۇ دەيدۇ. رەسۇل ئەكرەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، لىكۇللى ئۇممەتىن فىتنە، ۋە فىتنەتۇ ئۇممەتى ئەل مال دېگەن بىر ھەدىس بار. مۇشۇ ئەڭ ئاخىرقى سۆزۈم، ئىسمى ۋاقتىم ئالماي. ھەر ئۈممەتنىڭ بىر فىتنىسى بار. ئەمما مېنىڭ ئۈممىتىمنىڭ فىتنىسى مال، دۇنيا دېگەن. يەنە باشقا ھەدىستە بىلىسىلەر، مېنىڭدىن كېيىن قالغان ۋاقىتتا سىزنىڭ كۈفرگە قايتىپ كېتىشىڭىزدىن ئەنسىرىمەيمەن، مۇشۇ مال دۇنياغا بۇزۇلۇپ كېتىشىڭىزدىن ئەنسىرەيمەن دېگەن باشقا ھەدىستە بار. ئەمما ماۋۇ، ئەگەر ئاشۇ رەسۇلۇللا 1400 يىل بۇرۇن مۇشۇ ئۈممەتنىڭ كەلگۈسىنى مۇشۇ جەھەتتىن ئاگاھلاندۇرغان بولسا، بۇنى بىر ئويلىنىپ بېقىش توغرا كېلىدۇ. زاتەن ھەممىڭلار بىلىسىلەر، مۇشۇ ھازىر دۇنيادا پۈتۈن ئۇرۇشلار، پۈتۈن ئۇرۇشلار، ھەممىسى دۆلەتلەر ئارىسىدىكى ئۇرۇشتىن تارتىپ، ھەممىسى بوزەك قىلىشلار، مۇشۇ ئىشنىڭ ھەممىسى شۇ مال دۇنيا تالىشىپ يۈرگەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ رامىزان ۋەسىلىسى بىلەن، رامىزان ۋەسىلىسى بىلەن ھېچبىر زامان شۇنى ئۇنتۇماڭلاركى، ئاللانىڭ بەرگىنىنى ھېچكىم ئەڭگەل بولالمايدۇ، ئاللا بەرگەننى يەتكۈزگەننى ھېچكىم توساپ قالالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللاغا ھەقىقىي قەلبىمىزنى ئىشىنىپ، ئۇ بىزنىڭ كۆزىمىز تويغۇدەك مالنى بېرىدۇ ئاللا. مۇشۇ يەرگىچىلىك ئەكېلىپ بىزنى خىتاينىڭ زۇلۇمىدىن قۇتقۇزغان ئاللا بۇندىن كېيىنمۇ يەنە نۇرغۇن نۇرغۇن نەرسىنى بېرىدۇ. ئەگەر ھەق ئەتسەك، ئاشۇ ۋەتىنىمىزدىن بېرىدۇ. شۇڭا مۇشۇ بىر-بىرىمىزگە مۇشۇ رامىزان ئېيىدا ناھايىتى كۆپ ئېھسان قىلايلى. بۇ ئېھساننى ھەر يەردە قۇرئانى كەرىم شۇ دىققىتىمنى تارتتى. ۋە ئەھسىنۇ لىئەنفۇسىكۇم دېدى. مانا قاراچىڭىز بارمۇ شۇ؟ بۇ نېمىشقا بۇنداق دەيدىغان دەپ ئويلاپ كېتىمەن. بۇ ئۆزەڭلار ئۈچۈن ياردەم قىلىڭلار دەيدۇ. ئۆزەڭلار ئۈچۈن ئېھساندا بولۇڭلار دەيدۇ. دېمەك، ئېھسان بىزگە قايتىپ كېلىدىكەن. مەن ما ئادەمگە ئېھسان قىلىپ ياخشىلىق قىلسام، ئۇ ياخشىلىقنى ئەتىگىنى يا ما ئادەمدىن، يا ئادەمدىن ماڭا قايتىپ كېلىدىكەن. بىز پايدىنى بەك ياخشى كۆرىدىغان مىللەت، پايدا ئېلىشنى ئەگەر ياخشى كۆرسەك، بول-بول ئېھسان قىلايلىكى، پايدا ئاشۇ يەردىن كېلىدىكەن. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. مەن يەنى سىزنى بىر بىلمەيدىغان بىر گەپنى قىلمايمەن، ئەمما شۇنداق بولسۇن، بىر خاتىرەم تەرىپىدىن، ھەممىڭلار ئاللاغا ئامانەت، قىلغان ئىبادىتىڭلارنى ئاللا قوبۇل قىلسۇن. نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.